الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا علي تُوهي ميرا امام. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين وجنة للمؤمنين والنار للكافرين ومنافقين بشمار. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين. صلوات قلوب الله على سيد السكلاين الشمس المشرقين والمغربين جد الحسن والحسين. بسم الله بسم الله بسم الله أبو القاسم محمد المصطفى. سردار خان پوری صلوات پڑھ چا بہ جو گئے صلوات ہی پڑھ بابا. خندق افضل من عبادة سكلاين الصلاة والسلام على سيدة الجليلة المخدومة المعرومة بها سيادة النساء العالمين محرم دي سینا دیا دہویں رات محرم دی تے چلا تھم دی مول نہ تھمے سینا دیا دہویں چلا تھم دی سینا دیا دہویں رات
تھمے دکھ درد برا دے دیکھن کیتے شلک گئی ہم شیر لگے بسم اللہ ہر کیتا سائیں لدہ لب دیا کوکا سن کے دیکھ میں کئی مت تو نہ سمجھ پانچ تن دی پیاری پانچ پانچ واری بچی گل برادا چمے میں لوک سائنا دیا دہاوی رات محرم دی تیشالا تھم دی مول نا دھمے بکھ درد برا دے دیکھن کیتے چلکائی ہم شیر لجمے ارد پیا کرے نا سائن دے لب دیا کوکا کر کے دیکھ میں کئی مفتور نہ سمے پانچ تن دی پیاری پانچ پانچ واری بیٹی گل برادا چن ابھی نانے دا موسا ہی میرا لاہ دنے ماں واہی گرو بہن چھوان ابھی نکے پاسے علی ماں دا موسا ہی ابھی حسن برا دبو سہی بابے دبو سہی پہشانی چن کیا دیے بہن دبو سہی سیدہ در رات دھم پئی ای دیکھو منتا کھڑی کریں گے دھم ابھی دھم پئی ای رات تمہرے بلال کواس میں پچھے کری آران سنائے عرض پیا کرنا شاہ فرمایا مدہ دہاڑی لہنا تیزا راوریا پتر جوانے ان رات ڈاوی دی تھم دی پیئی اٹھی دے اکبر آران سیادہ لے پیو تیرے کو کربل ویچ بگی اے ظلم بغیر طوفانے تو دے آران سن جننی سپیاں مدہ لاوے دا اکبر آلے تیریاں بھیڑی کو سنا میری سنن والی مدینے رہ گئی کتھائی ہی کروا ہے دعا دعا اکبر آلے تیریاں بھیڑی تو سنے نے تو نہ سنے جیڑی آدھی آئی تو نرا میں لائے وینیا آئے آدھی لہا ون جو آئے ہاتھ نہیں بھی لانا تو پرا موں پیر میں آپ لائے وینیا روکن لکھا تیرے روان دی میں کو کاش پہ لگ دیئے
وكوادي الا ورانا كاي كوادا كيتيوالي جدا شادي كاري ماكو بول نوالي ستوين دبادا كالا يا داوين الى دم دي بيه تاريا بيني كواد سنا واد مدي بيني ويا سيادة لتو آدان دیو میں بادا کرنا تاری بھیل مدینے سن دی اکبر آدھے ہوتا میری آز سنے تمہیں بھیل بغیر نہ سنا میرے حضرات کو مقام دی خاطر بائے گا اور زیادہ نہیں پڑھتا مردے بچہ او جی اتھائی مکہ نہ کرے اکبر آلے ہوتا میری آواز سنے میں بھیڑ بغیر نہ سنا سید آلے تو آدان مکوا میرا والا آج تک بھیڑ بغیر نہیں سنے نا جڑے رنگی چھ بھیڑ یا چھیا مہینہ در بعد لکھے نا جڑے بھیڑی دے بھیڑا بیٹھے ہو یا بھیڑاوان یا بھیڑی سن دیا بیٹھے ہو جنہیں بینی دے براوانی شادیاں نہیں ہوں یا اکبر دی جوانی دے صدقہ براوانی شادیاں دیکھو اکبری خوشی ہے جچے میں نہ دباد میں کو بابا بھیڑ ملے لے اونچیا میں نہ دباد اج میں مچھڑی بھیڑ ملے لے اکبر سمجھا جچیا میں نہ دباد بابا میں کو بھیڑ منگا دیں دے یا موجز لال میں کو پہنچے لے این خوشیت جوانہ دا امتحان جنہیں 17-18 سالان دی جوان بیٹھے اللہ دی محبت دا امتحان اکباری خوشی ہے جو بھیڑ مل دیئے ٹبے دیگے نال بائے کے وضو کی تس مدرگاں تے میرا سوال نا جڑے جوان بیٹھے ایمان نا دسو اکبر وضو کی تس اگر پانی لب پوے گا اپنے وضو تو پہلے چھوٹے میرا کواج پلاویا یا سکینہ کواج دے یری خالی جا اب چاکے ایک ایک خیمے میں لیا دیا بیویاں ایک گھٹ پانی دالاو میرا بھرا مرتا ہوئے نے پانی کوئی نہ پاک مٹی نہ تیمم کی تس اچھائیں ختم پیا کرے نا ٹبے دی چوٹی ہے کربلا دا جنگلے دامی دی راتم دی پئی اکبر آکھے اللہ اکبر کربلا اکبر آکھے اللہ اکبر مدینے جی اچھی مہینہ دی مٹی دے ستی پئی اچھی بیٹھی ہے عمر بنین دے گلچ بابا کیا دیا دادی میں دا بھرا آب اللہ ہے میرا وعدہ دا سجا والا ہے میرا سونا بھرا والا ہے سائنا دیا کوئی خواب نہیں چھائی تھکو نہیں تھکو یقین ہے نو دو دن تھی جو ہے دو راتی مقانہ دن دے رہا میں نہیں جو میں کہیں مجلس ملا ہونا چاہنا میں بزرگوں میں فاتحہ دے ہونے جیڑے بہے گئے ہوں میں آدھا تو نہیں اکھی جھنجو ہوں میری سینہ دیا کوئی خواب نہیں تھائی دادی میں حسین دی دھیاں میں بھولن والی نہیں خواب نہیں دنیا دی ہر شے بھول سکتیاں لہجہ نہیں بھولتا آزاد سنے وید میں دے بھرا دیا تجا ہوئے جتھا پہلی را گلا کیا سارے سمجھدار بیٹھے ہو جب مطاعی نہ جاؤ جوانا کوئی اے سمجھے جو اکبر دی بھیڑ دی کئی وڈی عمر ہو سی
سات سال دی بچی آئی آدھی داڑی سوئے کی سونا پیا دے اللہ اکبر وال کھولی ہوتی ہے میرے چھجدی ہوتی ہے چھواں مہینے میں بھراوا مائی ہول گئی جدہ جڑ گئی بھراوا والی بھیری میرے پیچھا میں تو بھرا لکاو لگ والی ادی لگا ہوں تیرے پیوں کے نشان مٹ گئے اکبر آدان مکائی آخری وائن قدمت یاترا کیا رے بابا تارے حکم دے عمل ہو گئے اعلان مک گئی آپ وعدہ فرمایا ہے تو اعلان مکا میں تیک بھین ملا اکبر والے مال خالی ولن دا واسطے میں کو خالی نہ ولا ہن میں کو بھین ملا میں 6 مہینے تک ضبط کیتی رہی ہن میرا جگر پھٹ ویسیا دشمن دی برچی نہ لاؤنا سیا لال کباری جو برچی دا درد بھولوائے دے اگر بھین کڑی ٹھوئی معاشر دی بھین دا درد نہ بھول سیا قدمہ تیاد رکھیا دے بابا میں مرنا ہوں دا دوں میں لے مر گیا واج لے ہتھا نال واج لائی ہوں جرے رنگی جو میری بھین میں گھنی تھا میں دے امام میں لکی میں مگلائی ایک بار اٹھے پیوں دے قدمہ تیاد رکھیا دے بابا میرا خالی ہے چالی گال دا جلے میری بھین مگر نہیں آلی سیدہ لے میرا لالو کمرے جرے جیت تیرے پیارے پی گئے آئی آدھا بابا کمرے دا دار لتا ہے دیوہ بجائے میری بھین کوئی نہیں اگر میری بھین آیا میری آواز سن کے کوئی جواب ضرور دے حیالہ لینا نے لی کبر تے دیکھ مطا چلاغ بالن گئی ہوئے اکبالا دے بابا چلے نانے دی کبر دے چلاغ بوجھ گئے نانے دا رو رائے نا تو چوٹی بھی ہلدہ کھڑائے سیدہ دے بابے دے امتیان لگینے درا گلیاں جدے مطا کلے دی ودی ہوئی آخری میں نے جوانے دے چھلا اکبر دی چاہے تے بھین نرے رائیے سے قدمہ تے سیر مار کے دے دعا مگ میں ہن مر ونے سیالہ لے کیا دی سیالہ لاری گلیے سے بچی پتی بنیے ابھی ہاتھ پیر بنا ونیے میدہ دھنے دی شکل لوی ملا جنہ لفر ونیے میدہ چھیاں مہینہ لکھ لوی جتنے بیمار میرے علاقے کہیں مذہب نال تعلق رکھتے شفا یاد ان بیمار کا صدقہ جی اکبر ہجر بیمار سے جناب رباب دی اتری جولی کا صدقہ صاحب دولا دیر از کنگریس کو سیرے بارو امام دا دور رسول فرما آقا خمینی دا سایہ سارے ساتھ کام لاکرین لی پڑھائی میرے بھائی میر ابا کوئی بچھائی قبول فرما کیونکہ جتنے بزرگ یا جوان اس دنیا تو تر گئے انہوں کو جنت نصیب فرما سارے جڑے بہ گئے اور رومیاں اچھی نالے کی دفعہ سورت ہم ترائے دفعہ کور شریف پڑھ کے کیونکہ خاندان میں جتنے فرد تر گئے قبلہ مفتی صاحب چاچا طالب حسین چاچا امیر حسین شاہ انہوں نے نوجوان بچے جڑے تر گئے سارے Thank you.
دیر علم دعا مگا مولا بے گناہ دے ڈکے کر مولا نو رہا کرے اور مولا نو مدد کرے اللهم صل علی محمد.